رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. بسم الله الرحمن الرحيم. كل نفس ذائقة الموت. أما بعد، وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله. سبحان اللہ۔ سبحان اللہ۔ بگڑے ہوئے بنتی ہے ہر بات مدینے میں۔ سبحان اللہ۔ بگڑے ہوئے بنتی ہے ہر بات مدینے میں، غمخوار محمد کی ہے ذات مدینے میں، غمخوار محمد کی ہے ذات مدینے میں۔ وہ دن بھی آئے گا، وہ رات بھی آئے گی، وہ دن بھی آئے گا، وہ رات بھی آئے گی۔ دن گزرے مکے میں اور رات مدینے میں۔ سبحان اللہ، آمین۔ سبحان اللہ۔ لکھ لکھ حمد اللہ رب العزت دی، بے شمار پیارے احمد مجتبیٰ، محمد مصطفیٰ نبی سئیں دے درود دے بعد دعا ہے، رب العزت تہاݙا اساݙا اتھے مل ٻہݨ نبی سئیں دے ذکر اچ اللہ قبول فرماوے۔ آمین۔ قبول کیتس، توفیق بخشیس۔ اوندا کرم ہے کہ جیڑھے چند لمحے نبی سئیں دے ذکر اچ اللہ سئیں ٻاہݨ، سݨݨ، سݨاوݨ اور اوندے اتے نیک عمل کرݨ دی رب العالمین توفیق عطا فرماوے۔ آمین۔ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ ہک بزرگ تھی گزرن بغداد شریف دے وچ، تے ٻہوں کامل اللہ دے مقبول بندے۔ انہاں ہک اپݨے مرید کوں طریقہ ݙسیا کہ اے وظیفہ پڑھیا کر، تیݙی دنیا وی سوہݨی تھیسی، دین وی سوہݨا تھیسی۔ سبحان اللہ۔ او وظیفہ پڑھدیں پڑھدیں ہک ݙیہاڑے مجمع اچ ٻیٹھے تے آپ پیر حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ وی ٻیٹھن تے مجمع دے وچ ٻیٹھے ہوئے اوندی چیخ نکلی تے رنا، بیزار رنا۔ تے پچھا پیر جنید بغدادی رحمت اللہ علیہ، اوئے مریدا، کیویں توں اے پیر دی کچہری اچ ٻہہ تے توں چیخاں ٻیٹھا مرینیں؟ اے کیا تماشا بݨائی ٻیٹھیں؟ اوں آکھیا، سوہݨا، جیڑھا تساں میکوں وظیفہ ݙسیے، جیڑھی تساں میکوں کلام ݙسیے، میں او پڑھیے، میݙی دل والی تختی روشن تھئی اے۔ میں ایں تختی تے ݙٹھم، اپݨی اماں دی قبر جو نظر آئی اے، میکوں اماں دی قبر وچ بھا نظر آئی اے۔ میں روواں نہ تے ٻیا کیا کراں؟ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ جمعہ رات 70,000 کلمہ پاک دا پڑھیا کھڑا۔ سبحان اللہ۔ 70,000 کلمہ شریف، لا الہ الا اللہ محمد رسول اللہ، ایہو 70,000 والی پڑھیا کھڑا ہا۔ آپ نے فرمایا، دل وچ تصور کیتا، یا باری تعالیٰ، جیڑھا اے 70,000 کلمہ دا میں پڑھے، میں ایں اپݨے مرید دی والدہ دے روح کوں بخشیناں نبی دے وسیلے نال۔ سبحان اللہ۔ جب اوندے روح کوں بخشا ڳیا، تاں جا او چیخاں ٻیٹھا مریندا ہا، جا ول مسکدا ٻیٹھا ہا تے کھلدا ٻیٹھا ہا۔ میں آکھیا، یار، تماشے بݨائی ٻیٹھیں، ہݨے توں جیڑھا ہے روندا ٻیٹھا ہاویں، ہݨے توں کھلدا ٻیٹھیں، مسکدا ٻیٹھیں، خوش نما ہے، وجہ کیا ہے؟ آہدے، پیرا، میکوں قسم ہے رب دی، جیندے قبضے وچ میݙی جان ہے، جئیں اکھ نال دوزخ سڑدا ݙٹھم، ول ہوں اکھ نال جنت وڑدا ݙٹھم۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کھلاں نہ تے ٻیا کیا کراں؟ اے محفلاں جیڑھیاں ہوندین نبی دے ذکر دیاں، ایندے وچ حضور دا درود پڑھیا ونڄے، نبی سائیں دا کلمہ پاک پڑھیا ونڄے، کوئی حضور دی حدیث پاک پڑھی ونڄے، اے بخشش دا سبب ہے۔ بے شک۔ ونڄݨ والے کوں فائدہ پڄدے، جیکر ونڄݨ والا معصوم ہے، گناہ توں پاک ہے، جیویں ٻچہ پرسوں والے ݙیہاڑے اللہ کوں پیارا تھئے، ایندے اتے کوئی شریعت لاڳو نہیں، کیونکہ معصوم ہے، گناہ توں پاک ہے، لیکن اوندے ورثاء کوں اجر عظیم ملدے۔ سبحان اللہ۔ اوندا ݙاݙکا خاندان ہے، نانکا خاندان ہے، جتنے ہی دنیا توں باقی رخصت تھی ڳئن، انہاں کوں فائدہ ملدے کہ او تاں اوندے شریعت لاڳو کائنی، او تاں گناہ توں پاک ہے، لیکن اجر عظیم ضرور اوندے ورثاء کوں ملدے۔ سبحان اللہ۔ بے شک۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم سرکار دا ایک صحابی ہے، جیندے ناں سلیمان ہے، فارسی ہے، فارس دے ملک دے رہݨ والا۔ 30 سال گزاریس یہودی مذہب وچ، 30 سال گزاریس نصرانی مذہب وچ، 30 سال گزاریس بت پرست، بھا کوں پوجا کرݨ والے واسطے انہاں دے رلے رہ ڳئے۔ 90 سال حیاتی گزر ڳئی ہے تے اڄݨ سدھا رستہ نہیں نصیب تھیا۔ جݙاں 91 سال وچ پیر پئے، ول محمد دی ڳلی توں پھیر تھئے۔ سبحان اللہ۔ جوان چٹی ݙاڑھی نال سلیمان فارسی، چٹی ݙاڑھی سفید، 90 سال دا ٻڈھڑا، نبی سائیں دے کول آئے، نبی سائیں جو کرم فرمائے، حضور دا عشق جو لڳے، ول جتھوں حضور گزرن ہا، جتھوں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے قدم مبارک زمین تے لڳ ونڄن ہا، مونڈھے گوݙے چا سٹے ہا، ݙاڑھی نال نبی سائیں دے پیراں والی جتی آلی جا تے ٻوکھر ݙیوے ہا ݙاڑھی نال۔ سبحان اللہ۔ حضور جو آئن فرمائے نے، سلیمان، جی سوہݨا۔ فرمایا، کیا ودا کریندیں؟ آہدے، سوہݨا، دل کوں ودا پرچیناں۔ او تیݙی دل کیویں پرچیندی ہے؟ سئیں، میݙی دل ایویں پرچیندی ہے جو تہاݙا گزر تھئے، جس زمین تے تہاݙے قدم لڳن، متاں میں آہداں کہیں بھلے دی نبی سئیں دی بے ادبی کر تے نبی دے قدم دے اتے متاں کہیں دا قدم آ ونڄے، گناہ اچ مبتلا تھی ونڄے، متاں اوندے اتے مطلب لاڳو شریعت تھی ونڄے، کوئی اوندے اتے مطلب بھاری اکثریت پئے ونڄے۔ میں ہیں واسطے جتی والے نقش مٹیندا وداں، میں او جیڑھے تہاݙے پیر مبارک دا نقشہ ہے، ہوں کوں مٹیندا وداں۔ آ فرمایا، کوئی کپڑا چا ماریں ہا، ہتھ دی تلی نال چا مٹاویں ہا، کوئی ٻوکھر چا بݨاویں ہا۔ آہدے، سوہݨا، دل کتھاہیں نی کھڑی، اݙ ݙٹھم سارے جہان کوں، ول ݙٹھم تیݙی جتی دے شان کوں۔ سبحان اللہ۔ میݙی دل کہیں جا تسلیم نہیں کیتا جو ہتھ نال چا مٹاواں، کپڑا چا ماراں، ٻوکھر چا ماراں۔ یا رسول اللہ، اݙ ݙٹھم سارے جہان کوں، ول ݙٹھم تیݙی جتی والے شان کوں۔ دل کتھاہیں نی کھڑی، آکھیم جتی اے مرسل کریم دی، ݙاڑھی اے حضرت ابراہیم خلیل دی۔ حضور فرمایا، سلیمان، جے تیکوں میݙی عزت دا اتنا خیال ہے، ونڄ، اڄ دے بعد توں میں محمد دی آل ہے۔ سبحان اللہ۔ لکھ عالم ہووے، سید نہیں بݨ سڳدا۔ لکھ مجاہد ہووے، لکھ متقی ہووے، پرہیزگار ہووے، او سید نہیں بݨدا۔ جے تئیں جیکوں نبی نہ فرماوے تے جیکوں نبی خود چا فرماوے، توں میں محمد دی آل ہیں۔ سبحان اللہ۔ او تاں آل ہے نا سئیں۔ ہیں واسطے کوٹ دا گھوٹ خواجہ غلام فرید کوٹ مٹھݨ والی سرکار فرمیندن، گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں۔ اے دنیا گل پھل ای، گل تیݙی اولاد اے، پھل تیݙی جائیداد اے، مرݨ دے بعد ہر شے آزاد اے۔ بے شک۔ گل پھل ݙیکھ تے بھل نہ ٻہیں، انسانا ایویں رل نہ ٻہیں۔ فرمیندن، گل تیݙی اولاد اے، پھل تیݙی جائیداد اے، مرݨ دے بعد ہر شے آزاد اے۔ جݙاں بندہ میت تھی ویندے، آہدے، اڄ میکوں سڄݨ رات ٹکیسی، اڄ میݙے نال حال ونڈیسی۔ جݙاں جنازے پڑھیج ویندن، کفن پویج ویندن، میت قبریں دفنیج ویندن، وت آہدن، اے ملک پرایا، اتھے رہݨ نہ ݙیندا کوئی۔ جݙاں اونکوں اپݨی جاہ تے ونڄ پچیندن، پچاؤ سئیں کوں قبرستان پچاؤ، اے میت تھی ڳئے، سارے رشتے مک ڳئے، ہݨ میت ہو ڳیا۔ جیلے قبرستان دفنیج ویندے، جݙاں مومن قبریں وچ اداس ہوندے، نال کملی والا وی پاس ہوندے۔ سبحان اللہ۔ منکر تے نکیر، او فرشتے آ ویندن، پچھدن بندے کنوں، اٹھا ٻلھیندن، من ربک، تیݙا رب کون ہے؟ او آکھے، ربی اللہ، رب او ہے جئیں میکوں پیدا کیتے۔ دین کیا رکھدیں؟ آکھے، دینی الاسلام، میݙا دین اسلام ہے۔ اچھا، اے ݙس، جیڑھا تیݙی کالی قبر کوں روشن کیتی ٻیٹھے، اے چراغ کیتی ٻیٹھے، قبر تیݙی کالی ہئی تے نور کیوں بݨ ڳئی ہے؟ اے وجہ کیا ہے؟ آہدے معلوم تھیندے جیندی 70 سال، 80 سال میں نبی دا ذکر سݨدا آیاں، اوہو لجپال محمد نگاہ فرمائی ٻیٹھے، میݙی کالی قبر کوں روشن بݨائی ٻیٹھے۔ سبحان اللہ۔ بھاویں نمازی ہووے، حاجی ہووے، غازی ہووے، بھاویں ݙوہاں ڳالھیں وچ کامیاب ہووے، رب وی ݙسے، دین وی ݙسے، جب تک نبی سئیں دی سنڄاݨ نہ ݙسیسی، او تئیں بخشش نہ تھیسی۔ بخشش تاں تھیسی، ما تقول فی حق ھذا الرجل، ایں مٹھے محبوب دے حق وچ کیا آہدیں؟ ہیں سوہݨے دے بارے کیا توں آہدیں؟ جیکر او ہے نا محبت والا، او ہے منݨ والا، نبی دی حدیث کوں منݨ والا، قرآن پاک کوں منݨ والا، او آکھیسی، ھذا محمد رسول اللہ۔ اے او محمد لجپال جیندی دنیا دے تعریفاں سݨدیں سݨدیں جند نکل ڳئی ہے، اوہو لجپال کملی والا ہے جو میݙی قبر کوں روشن کیتی ٻیٹھے۔ ایں واسطے کہیں آکھے، لجپال مدنی لاڄاں نبھا چا، لجپال مدنی لاڄاں نبھا چا، کوجھی تے کملی کوں ڳل نال لا چا، لجپال مدنی۔ بے شک نبی دا لجپال ہے، لاڄاں پالݨ والا ہے، لیکن امتی دا جیڑھا حال پیا گزردے اڄ کل امتی دا، امتی لڄ پالݨ والا نی، لڄ رولݨ والا ہے امتی۔ کیونکہ نبی سئیں فرماون، ݙاڑھی مبارک کوں رکھا، آپاں منواؤں۔ حضور فرماون، پنج وقت دا نمازی، پنجی وقت دا، پنج وقت دا نمازی، قائم کر نماز کوں، آپاں نماز منڈھوں نہ پڑھوں۔ او تاں آہدن لجپال مدنی، لیکن ٻئی آواز آندی ہے، لڄ رول امتی۔ لڄ رول امتی، شرم کما چا، سوہݨی شریعت کوں ڳل نال لا چا۔ سبحان اللہ۔ او لڄ پالݨ والا مٹھا محمد ہے، او لڄ رولݨ والا امتیا توں لڄ پال چا، نبی دی شریعت تے عمل فرما چا۔ جے دنیا تے توں سوہݨے عمل فرمائی ونڄ، زندگی ایہجیں نبھائی ونڄ، قبر ویندے ہوئے احمد نال بݨائی ونڄ۔ سبحان اللہ۔ جے حضور دی شریعت مطابق زندگی گزار تے ڳئے، اوندے کیتے قبر وی سوہݨی ہے، حشر وی سوہݨا ہے۔ اونکوں جیلے سرکار دا دیدار تھیسی، نبی سئیں دے ناں آکھیسی، ما تقول فی حق ھذا الرجل، اے او مٹھا محمد ہے جیندا کلمہ میں 70 سال پڑھدا آیاں۔ اللہ فرمیسی، اے میݙا بندہ، اے میݙا بندہ سنڄاݨ کیتیس میݙے محبوب دی۔ ہݨ ایویں کرو، ایندی قبر کوں پولا کرو، وݙا کرو، فراخ کرو۔ سئیں پتر پوتریں بݨائیے، ݙو گٹھیں سراندی بچی پئی اے، ݙو گٹھیں پواندی بچی پئی اے۔ اللہ فرمیندے، جیویں میں چاہنداں اونویں کائنی۔ ربا توں کیویں چاہندیں؟ اللہ فرمیندے، مدہ بصرہ، دید مکے تے قبر نہ مکے۔ قبر وݙی کرو، فراخ کرو۔ چوکھی دیر لڳسی فراخ کرے؟ گھنٹے لڳسن، ݙیہاڑے لڳسن، مہینے، سال؟ نہ، اللہ تعالیٰ جو فرمائے، کن، اذا اراد شیئا کن فیکون، کن دے وچ ساری کائنات بݨ ڳئی ہے۔ تے جے ساری کائنات کوں کن وچ بݨا سڳدے، تاں قبر کوں وی ایویں اکھ جھمکدی دے وچ فراخ فرما سڳدے۔ فرشتیاں وݙا کیتے، سئیں قبر وݙی تھی ڳئی ہے۔ ہݨ فرمایا، ہݨ ایویں کرو، وسعوا لہ قبرہ غرف من ابواب الجنۃ، ہک جنت کنوں دری لاؤ، ہووے میݙا مہمان، سمے مٹی دے اتے، اے نی وی نی چھکدی، بہشت کنوں دری لاؤ، بہشتی ہٻکار وی کھاوے، میݙی کچاری اچ آوے تے جاوے، ایندی مرضی قبر اچ نبھاوے، ایندی مرضی میݙی کچاری وچ پیا روز آوے۔ سبحان اللہ۔ جیلے مومن قبر اچ ہوندے، بخشا ہویا بندہ، بخشا ہویا اللہ دا پیارا بندہ، اوندی تاں اے شان ہوندی ہے۔ جیلے بہشتی غلیچہ گھن آندن، تلے وچھیندن، اللہ فرمیندے، ہووے میݙا مہمان، سمے مٹی دے اتے، اے نی چھکدی۔ ہیں سئیں چوکھی رقم لڳسی غلیچے دی۔ حضور فرمیندن، مشرق کنوں لا مکدی دنیا دا مال ہک پاسے، پر قبر والے مومن دا ڳل دا رومال ہک پاسے۔ سبحان اللہ۔ اے تاں رومال دی اے قیمت ہے، غلیچے دی کیا قیمت ہوسی؟ کتنی اوں مومن دی شان ہے جیندے بارے قرآن پاک فرمیندے، وعد اللہ وعد اللہ، اللہ سئیں فرمیندے میں وعدہ کرینا۔ ربا کیندے نال وعدہ کرے؟ آمنوا، ایمان والے نال میں رب وعدہ کرینا۔ سبحان اللہ۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات۔ ربا کیدا وعدہ کریندی؟ رب العالمین فرمیندے میں رب مومناں نال وعدہ کرینا، ایماندار نال وعدہ کرینا۔ ربا کیا وعدہ ہے؟ آمنوا وعملوا الصالحات، ایمان وی ہووے تے نیک عملیں دا سامان وی ہووے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ایمان ہووے، کلمہ پڑھ گھدا، ایمان تاں آ ڳیا، مسلمان تاں بݨ ڳیا، مومن تاں بݨ ڳیا، ہݨ عمل سوہݨے کریسی تے ول اوندے بعد اوندی مغفرت تھیسی۔ جلے عمل سوہݨے چا کیتے نے تے ول کیا تھیسی؟ منہم مغفرۃ و اجرا عظیما۔ سبحان اللہ۔ رب فرمیندے میں اوندی مغفرت کرینا، اجر عظیم عطا کرینا، کہ جیڑھا بندہ ایماندار وی ہے اور نیک عملیں دا سامان وی ہے، رب العالمین اوندے تے بخش رحمت دا کریندے۔ اللہ تعالیٰ آپاں کوں ایمان دی دولت وی ݙتی ہے، نیک عمل کرݨ دا سامان وی ݙیوے۔ آمین۔ جیڑھے ٹر ڳئے اللہ انہاں دی بخشش فرماوے، جیڑھے بزرگ ٹر ڳئے نی دنیا توں اللہ تعالیٰ کرم نوازی فرماوے، پیارے محبوب دے طفیل انہاں دی بخشش فرماوے۔ آمین۔ ہیں واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، من احب شیئا اکثر ذکرہ، جیکوں جیندے نال دلی پیار ہوندے، ہوندا ہر ویلے ذکر اذکار ہوندے۔ اوندے ناں نال وی پیار ہووے، اوندی چھاں نال وی پیار ہووے، اوندی ہر چال نال وی پیار ہووے، اوندی ہر ادا نال وی پیار ہووے۔ ہووے نہ ہووے، ہووݨا چاہیدا ہے۔ لیکن بندے کوں اے دنیا ایجھی دنیا ہے، چیست دنیا از خدا غافل شدن، بندہ ایجھا غافل تھی ڳئے جو اپݨے مالک کوں ہی بھل ڳئے۔ رب العالمین دا سݙ مریندا پئے پنج وقت، اللہ اکبر، اللہ اکبر، اللہ سب توں وݙا ہے، اللہ سب توں اعلیٰ ہے، اللہ کول، اللہ دے گھر آؤ، نماز پڑھو، لیکن ول وی آپاں کوں ٹائم کائنی۔ کہیں آکھݨ والے آکھے، اٹھی جاڳ بندہ، غفلت نہ کر توں، اٹھی جاڳ بندہ، غفلت نہ کر توں، ویلا ایہو ہے عمل رب دا در توں، اٹھی جاڳ بندہ۔ سبحان اللہ۔ تیݙے کوئی ساتھی اتھوں لݙ سدھاݨے، شکلاں وی بھل ڳیاں، تھئے چہرے پراݨے، سٹ ماڑیاں بنگلے تے دھرتی سماݨے، اوئے سٹ ماڑیاں بنگلے تے دھرتی سماݨے، آخر بݨیسیں ہک ݙینہہ قبر توں، اٹھ جاڳ بندہ، غفلت نہ کر توں، ویلا ایہو ہے عمل رب دا در توں، اٹھ جاڳ بندہ۔ نوی سوچ کیتا، نوی سوچ کیتا، اے ملک ای بیگانہ، ہک ݙینہہ اتھاہوں توں تھیسیں روانہ، نہ ڄاݨ اپݨا سارا زمانہ، اوکھی ہے منزل تے لمبا سفر توں۔ اللہ تعالیٰ آپاں کوں لمبے سفر واسطے سوہݨے عمل دی توفیق ݙیوے۔ اللہ مل ٻہݨ قبول فرماوے۔ اللہ او معصوم ٻچے دے